السلام علیکم جی، تمام گروپ والے، امید کرینداں سارے ٹھیک ہوسن۔ سنگت، اساں اپݨے رقبے جو لنگھے ویندے ہیں، تے ہک ساکوں دعوت آئی ہے مجید خان نیازی تے میں کوں، تے اساں اوندے میلاد تے ویندے پئے ہیں۔ دعوت ہے بھی ماشاءاللہ، میلاد والا مہینہ شروع ہو ڳئی۔ تہاکوں پتہ ہے خالد بھائی دا میلاد ہے پیا، تے اڳلی ڈیٹیل جیڑھے سردار ایم این اے مجید خان سیٹی چوبارہ تہاکوں ݙسیسن۔ جی، حسنین کنگ ٻہوں قیمتی وقت لاہور ٻیٹھا ہے، لاہور میݙے کول پہنچے جی۔ اے ہل شل میں وہیندا کھڑوتا ہم اپݨے رقبے وچ، ہل شل مار کے تے اپݨا پودے شودے گݙیندا پیاں جی، اپݨی رونقی مونقی کر رہیاں۔ تے اتوں خالد صاحب the phone آ ڳیا جی، میلاد ہے جی، حسنین کنگ میݙے کول پہنچا گݙی تے، تے ول گݙی تھائی اساں اپݨے دیرے تے کھڑا ݙتی ہے، تے اساں میلاد دا رخ کر رہے ہیں جی۔ پیدل جا رہے۔ میلاد سݨݨ ویندے پئے، پیدل رخ کر، لائک کرائے، سبسکرائب کرائے، گھنٹی کی نشانی دبا کے رکھائے۔ اوکے۔